يسوع كريستوس قويتاي لو مو عنتي بزعبا كاب كبري زوحز مزموري نخنا مار كبرنا أملاك يكون آمين آمين دو سما آمين آمين دو سما آمين كاب كبري زوحز مزمور نمنتاي كاب كبري زوحز مزمور زبل هذا نجار كنجاركم قديمة مالتي قدمي قرب جزء الناس الله خلاه قويتا هذا نجار يردان نيرو بزح منسي بإنترتينمنت تتعيزو خمزلو مزنقع زغا حيل موسيقى زغا ناي إزابيليك سبيريت نبلا أبولي كيدان مالتي حدش كيدان كا رئيس يوحنس متمق زغورت أمنفس بزح سب تتعيزو خمزلو سو كبرتع زلو أقلقلوت زمرتن موسيقى نياتات المغانم في تردين كبرنا عم لاغيهم آمين آمين دو سمع آمين آمين دو سمع آمين يسوع كريستوس قويتاي آمين لما عنتي نمهارو تمرتي كاب كبري زوحز مزمور سلازبل مصحف قدوس كا مزمور نحقسات راي سلازهبه نزغوهيو صلوتي لهم نزو حقسات مزمور يلهم آمين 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 دسم يس آمين قراي سب مزمور كزمر ايكلني يس قراي كصلت راي زلو حقوس كزمر سلازلو لما عنت بزعبا مزمور سلنمهار اسكي تحقسكم آمين بقويتا بسبا يكون كل بالله بقويتا تحقس آمين كبرنا املاك يكون آمين يسوع كريستوس قويتاي لما عنت نريو مجمريا قدمي نام مزمور متاوي زعبا املخو زبل نشتي كزارب منياتو مزمور حدا بارت ناي املخو سلازخونه كبرنا قويتاي يكون امين دوسم مزمور حدا بارت ناي املخوي سو ارسنا مجمرتا قدمنا مزمور متاوي بزعبا املخو انتاي نشتي كندري دلي يسوع كريستوس قويتاي اب حدش كيدان تزبلص ترغمنا املخو تصحيف زلو اب وانجيل يوحنس 4 وانجيل يوحنس 4 اسكم ببلي سامي كاب 24 عم ببلي ايش أملاك منفسيو اتوم زسجدوا دما بمنفسن بحق كسجدوا يقبوم أبو كم زبالة سجدتي زدلمو اتوم ني حق سجدتي نبو بمنفسن بحق كسجدوا ساعات تمتسيا نسخة حجة آمين لو سم آمين اتوم ناي بحق سجدتي نمن نبو بمنتاي سجدوا بمنفسن بحق نمنتاي أملاك منفس لزغنا آمين لو سم اتوم ناي بحق سجدتي زبلو زلو أبزي سجدت زبلو زلو أفتنا هبري worship يزبلو أبنا إنجليش worship يزبلو إذا سجدتي لو زلو بناتنا بايزوي مبزعتو جيزي مش تقرنيانا حفر دبلي حكيدو تقرنياسي in deep زغنا revelation عيناتنا especially the old bible إذا نايك أدم نتكلم old bible حفر دبلي كبرنا عملاق تحدش تركم I think أبجلا جلا مودرن زغنا تقرنيا يتكلمي أبزي سجدتي زبل زلو عملاق دي يزبل مغنياتو إذا سبيت زي أنا قويت عيسو كتزارب وخلا عبوتاتكم عب يرسالم يخم تسوقدوا يوم زبلو عبوتاتنا جن عبزينا نبل عب سماري أنا نبل مغنياتو يعقوب عبونا عبزي تسجلوا ناي سجدت بأسي إسرائيل ملو فلالي ومال يسوع كريستوس قويتاي بسجدت إسرائيل ملو عب كل تتجمعوا بملغو عب كل تتجمعوا عبناتنا بوتاي إخزيابير تسمع عبناتكم بوتاي تسمع إخزيابير زبل competition وددر نسرائيل ملو عب كل تفتيوا فليوا نيرو قويتا يسوع كن كما تقول حدا نجار تزاريبو عب إسرائيل يكون نزركب عب سماريا يكون نزركب عملاق منفسي عب كل بوتا عايز يركب آمين دوخ سمع أي يسوع كريستوس قويتاي مقدس لسرح كاي يكونن كم منفس بحق نزم الله آمين كبرنا قويتا يكون كبرنا قويتا يكون آمين دوخ سمع إذا عملوه زبل أبناء هبريو شكا يبهال شكا بغريخكا بروسكينيو أحدش كدان بغريخ سلا تتصعفه بروسكينيو أبولي كدان بمولو زتكمل لجن شكا زبهاليو ترجمو تم تصعفوا لهم يسوع كريستوس قويتاي دار عجت الرازم في روزي حزن سب أبزا جزاياتوني بليز صحفوا بجاهم هذاك بعلتي بزعبات صحفكم هروكم أبعك إذا ربكم دلهم it is important صحف نعخا خوني ندك خوني ندك خوني سلا تتصعفي بايبل بتصحينا زول بي سيريس منفساو نجر كتصحف الله مستيرات أملاك كتصحف الله أمين دو سمع يسوع كريستوس قويتاي أبزي شكا ترجمون تايو زلنا خلو ناي قويتا خمزخونه إن إمنا زلنا خلو منفساو نجر نفساو نجر education هاللغة طبابي هاللغة موياي هاللغة جنزبي هاللغة قلبتي هاللغة قلصمي هاللغة حيلي هاللغة زلك زبلا خلو ناي قويتا مخانو إتأمنا له كمتي باريا نقويتو مالت باريا مش بجنزب زعدك يا باريا
كل جزيء ناتكاي حكيدو بلعتلك يبلع عيت بلعتلك يبلعني حكيدو نباري نقويتي زجزا لك عخم خينو بلبخا زتبقسه عم امنتن اخبروتن ملو زغنا مغزا وي دما سابمشن بسقا منقسقاس دما تنبركخكا بخول انتناخا بقالاتكا بحسابكا بقبرخا منقسقاس سراحكا مغزان اخبروتن كم مروخ ببركخا بمنبركخ تقلصلو عينت عملو شاكا مالت كل انتناخا حسابكا فقادكا عفكا كل انتناخا تقبرو منقسقاس كله نعملخ تملخلو توفيلو تجزالو تخبرلو اذا كنات كايو اتبلو املخو يسوع كريستوس غويتاي حصار مغلص بزعبا املخو نشتك زاربكو እግዚአብሔር ንህዋ እንታይ ለረጊሟ ሰባይከ خملكኪ ድሌትከ ሁሉ ናብ ሰባይከ ኾን ይሏ አምልኾ ማለት ኩሉ ትደልዮ ዘበለ ናትካ ኣብ ሓደ ነገር ክግዛእ ከሎ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ሶ ሻካ ዝበሃል አምልኾ ዓይነት አምልኾ እዚ ኣብ ዕብራውያን ኣብ ወንጌል ዮሐንስ 4 ተገሊጹ ዘሎ ኩሉ እንትናኻ ንኣምላኽ እተምልኸሉ ኩሉ እንትናኻ ንኣምላኽ እትግዛኣሉ ዓይነት አምልኾ ክብረ ንጎይታ ይኹን አሜን ዳው ሰምዕ አሜን ዳው ሰምዕ ሸሞንተ ዓይነት ትሽዓተ ዓይነት አምልኾ ክንሪኢና መዝሙሩን ሙዚቃን ሽዑን ለሙዓንቲ ትምህርተይ ብዛዕባ መዝሙሩን ሙዚቃን شعون أب كل تخالف مجمرتك أنت شعات عينة أملخو كنقولكم يسوع كريستوس قويتاي زاس وايد عافي لكم كبرنا قويتاي خنقن بفيديو I hope غدا حلو أتخيل أي حلال النبلو عينة أملخوي زدما كاب زجر من زدنقن حاجو زتلعله صلوا الزمسل كم بعوتا زتصاوتو زمسل كم زتصاوتو من اسيا زمسل بمسعسع زقلت ناي مسكانه أملخوي آمين by the way worship مالت مسكانه مالتي praise مالتي بسالم مالت مزمور دايت بسالم مالت مسكانه مالتي يسوع كريستوس قويتاي أبزي اتخال أي بارتنر يزلنا حلال زبال مبزعته كذي أب إسرائيل زقاتم زنبرة منسيات كتصاوت خلوا منسيات كسعسع خلوا وجن كاب حقوس زتلعله نعملخ نخمس جنو زت حقوسه عينة أكلاته من كسقاس فورمال لودي استحقوسه سب يبلو زت حقوسه ها بمزح نجار إذا قلت أمش ترى لي خمس جيرو خجل تسخل ترى لي سعسع خن ترى لي خنا ترخل عقل إزاي بمزحته كذي أبولي كده نزر نبرة أبنقوس داويد استقلت داويد سأول نبي سأول سعيرو كذي أبير نفلسطين وين أبي دهيبو نام نقصنا مسمعه كسعسع كله سبيتو ميكال كساعة نعقه يسوع كريستوس قويتاي رايو نبرة إزبلنا كم حاجوز تلعله بزعبا خبابي خا بزعبا قربيت كازولو بزعبا تقا خازولو بزعبا بيت سبكا بزعبا قودنا قال اي ملكته كانيو كافت حقو زتل علينا املخ اتملخلو نحرنت املخوي نحرنت اسكبل نحرنت بكريستوس يسوع حاره خاصه امين ابيت املاخ سرعه زمامره سرعه انقساقسا يله كاب حقوسن بمنفسن بحق انطرا يخون تدليخا بطيلكا مسكن تدليخا ايتكالعل تدليخا انداغوي خمزه تدليخا انداچدركا دلايكا غبر كم حقوس ترايغون حدا كم منفس ترايغون امين دو سامع امين لما انت تفتحوا يسوع كريستوس قويتاي اتسالساي شباك نبلو زدمنا دمصنا بعوتا بمسغانا انملخلي دمصخا بعوتا كم زناتي انا قصاي بلني يسوع قويتاي زخا شباك نبلو شباك عينت املخو كم زي أديتاتنا تتحقق سنتاي جبرة إبلادين إبلا حكينا حكينا دم سنتاي جبرة أنا نبلا أنا التعزف اللي تهزم انتاي لو مزحف كدوس بصويس كبا أنا التعزف اللي تهزم بصو انتاي مالتي نام الله كابتي قبل بخزول حقوس بما نفسن بحكن أو الكادم صخا التمل خلي زاسوا إجزابير نخانات ملخت عزيلو ملخت أو الكادم صدوتي امين دو سما سلازي امسغانا حفور ما مسغاني كتكوني بالكان مشكنا مسغانا كتكوني بالكان قويتا مسغنك نو اوش تخازلو حاجوس دلايكا كتكبر مسلالك امين دو سما دمصخا او كتبل تخليغا كبرنا املاغ يقول امين دو سما اذا جزاز لومي مفتاح كوين الراي انلو امين دو امين يو ار فري خبلك ايلي يسوع كريستوس قويتا اترابعي تهيلا دبال زدما بزيما كنا وي مزمور ناي مسغانا املخوي بزيما تزيمولو وي كنا انتاي مالتي كلتا سنتنس بحنت قالات وي بترجم غيركا مش
ቅኔ ክዛረብ ከላ ድርሰት ማለት እግዚአብሔር ንሓን ባይዞይ ዚስ ይዛርስና ናይ ለማዓንት እዚ ተሂላህ ድባል ድማ ቅኔ ኮይኑ ብመዝሙርን ብምስጋና ንኣምላኽ እትቃንየሉ እትውድሰሉ ኣብ ልብኻ ዘሎ ነገር እግዚአብሔር ኮነ ዓይኮ ኢልካ እትቃንየሉ ጥበብ እዩ አሜን ዶሰማ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዚ መብዛሕቱ ጊዜ ኤፌሶን 5 ተጻሒፉ ዘሎ ቆሎሴ 3 ተጻሒፉ ዘሎ ዳዓር ክንሪኤና እዚ መዝሙር እዚ እዚ አገልግሎት እዚ እዚ ዓይነት አምልኾ እዚ እዚ ተሂላህ ድባል ክብረና አምላኽ ይሁን አሜን እቲ ሓምሻይ ዛማር ዝበሃል ኮይኑ ዛማር ዝበሃል ድማ ብገመድ ዘለዎ መሳርሒ ሙዚቃን ካልእን ዝግበር ዓይነት አምልኾ እዩ እዚ ድማ ናይ ሎማ አንተርስና እዞም ክልተ እዮም ተሂላህን ዛማርን ክብረና አምላኽ ይሁን አሜን ዶሰማ አሜን ዶሰማ አሜን ክትብሉ ከለኹም ሰብ ምሳይ ከም ዘሎ ስለ ዝርዳእኒ አሜን አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ጸማማትን ዕውራትን ስለ ዘይኮንኩም ሲ ትሪኡ ትሰምዑ ስለ ዝኾንኩም yes አሜን አሜን ክብሩ ንጎይታይ ይሁን አሜን አነ በጀኹም ሓርነትኩም ተጠቀሙ እዚ ሓሳብ ትነብሩ ለዓለም ሓራኹም yes ፍር አይተበሉ አሜን ነውሰም አሜን ሓሳብ ኢኻ ትውለድ እኮ ነዚ ሓሳብ ትውለደ ለዓለም ሲ ብሕፍረት ብስክፍታ ተጨቅዲካ ተጸቂጥካ አይተሕለፋ ኢንጆይ ግበሮ የላይፍክ ሓርነትካ ሓራኽን ከውን ክርስቶስ ሓርነት አውፂና yes አሜን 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 ዶሰማ እዚ ዛማር ዝበሃል ድማ ብገመድ በገና ክራር مش بجمد يالنا عملت زي جيتار جمدي مش بس غيرنا انت نجبرنا أملاخ نملخ دعار كنرينا إذا خلتي وأرستنا لما عن ترسنا تهيله زبال كأنه ويدما درست ويدما مزمور كوينو زمار دما بموسيقى عملت يسوع كريستوس كويتاي آمين ده سمع أتشار شيء يده زبال عينة عملخوي زي يده زبال عينة عملخو دما بس زرقها أداو زجبر نايق إني اللي ناي بس كان النجلس عينة عملخوي أداو كحف زي يده يبال كلتا تركم الله تقدم يداو كاخت نامنت عملوهم مخانو نغركم ايش تكسبكم زعبازي እግዚአብሔር ኢያሱ አማሌቃውያን ቃለስ ከሎ ሙሴ ታይገብር ነር እዳው على ዓለብ ነር ሙሴ እዳው ኸልዕል ከሎ ናይ እግዚአብሔር ክብሪ ይግለጽ ጸላቱ ሰዓሩ ነር yes so እዳውና ምስና ይልብና ናብ አምላኽና ልዕል ብልና እግዚአብሔር ቃል yes so እዳውና ኸነልዕል ከለና ቀዳማይ አነ እናተይ ናትካ ምሩኸ ንዓኻ ዘምልኽ ንስኻኻ ገዛይ ንስኻኻ ዓቢ ትብሎለኻ ተኻላይ ትርጉም ድማ ንስኻ ሓያል አነ ብርእሰይ ዝእመን ኣይኮንኩን ዓባኻ ዝውከል እመስግነካ ለለኽ it's a worship true አምልኾይ amen that's why ሙሴ እዳው ልዕሉ it's a worship ሙሴ ደኸመ አሮንን ሁሩን ታይገበሮ ብለና አይጽልዩን እዮም ኮን ይረም እዳው ጥራይ ድግፎ ንስኹም ዚል ደው አሜን amen أبز بولدو زخم ديل كادو كتوليا آمين آمين دو سما آمين كبر ختن كاسا خا صلاتها وسعريو آمين يسوع كريستوس غويتاي آمين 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 اتشابعي توده انبلو توده انبلو ازخا ناي يقن يلي تانكس وي دما بوهبت اوفرينغ زغلص بعينت ماتيريال انغلصو املخوي اذا عينت اذا املخو خا بوهبت كتب كلخا يسورش نا املخي خا تملخو دلا يس ندخا كتب كلخا نأملاخ خاتو تملخو دل زاس واي تيتوس كلته أتي حقنيان قدم أملاخ كبر زغون أملخو ندخاتاتن زختاماتن عب جزية سببهم رزقها خبر خسات على محلاو نزل دخاتاتن صقوماتن كا عب جزية سبب مبصحيلو ندخاتات كتب كلها نشرش كتب كلها نعقل قال كتب كلها نحوا كتب كلها is a worship أملخوي مسجاناي بشم يسوس بكي السبب آمين جن كم منفسن كبحق yes آمين دوسم آمين تجديد كاي كون كان تتاليل كاي كون كان فريق كاي كون كان تجنع كاي كون كان أملاك حقوس وهابي دفوت آمين ما نمسب أتاليلو وي أفراريو جنزب كهواكم فوتهم كتب كده يقولكم بك حزوكم كان رؤوسكم كحق عنياتات كونك زيابير كتب كم زلك نافلتك ما نم كتالين يقولون قال لنا بالك عيتبك بايزوي حدا عركنا نبكس حمام دوي يقولون يرو حمام دوي تفولتهم ديو حمام دوي أداو كايز بلعك أوكي فولتو ديوم أداو كايز بلع كم زيز قبرك أي تقبل أي تهم مالتي زرقوا عيدها يسوع قويتاي آمين آمين دا سما يدو زرقع كا نقبل كا بزعي ذاس واي كم مقبل ما بازي بارخيل أزي آمين جنزب ترى يكون كانتب إسرائيلاويان عشير كبو خلوا ويزوي جنزب يكون عندهم نيرم تباسون عندهم
እስራኤላውያን ዓሽር ክቡ ከለው እኽሊኦም ድህቡ ነይሮም ሓረስቶት እዮም ነይሮም ካብ ፍረ ምድሪ እዮም ዘምፁ ነይሮም ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ገዛ ክትህብ ትኽእል ኢኻ ክራይ ገዛ ደይብልና ተሸጊርና ደልናስ ክትህብ ኢኻ ቤት ክብር እንዲኻ ክትህብ ኢኻ አሜን አሜን yes ያምላክ ክትህብ ማኪና ክትህብ ኢኻ ገዛ ክትህብ ኢኻ you will be rich ሃብታም ስለ ትኸውን ገዛ ክትህብ ኢኻ አሜን ክስእለልኩም ትስእሊ yes ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሐዋርያት ኣብ ግብረ ሐዋርያት መሬቶም ሸይጦም ኣብ ግብረ ሐዋርያት የንብሩ ነይሩ ኢሰ ወርሺፕ ناملاخ مملاخ نمنجست أملاخ نقدميت كم مدفع زتلا على إيش جيفين كلام معلت وزعبا جيفين أب قربا جيزي خن فقد أملاخ إندي تيل جيرنا خن مهارينا أمين لو سمع آمين يسوع كريستوس قويتاي لما عندك نهارسنا يكونن أتشام ناي باراك زبهال باراك نقوله ما وي مبرخ مالتي كاب مبرخ بارخوا زبل باراك زبل قال زمت أخوينو زد ما لك كم شكاه كم تقدم يزرعنا عينة أملاخه كوينو أب قرب أملاخ تحوتن لو وهن لبي زمن شوا ببركنا بمنبركه إني قلتوا جزاء ملخ زجلت عينة تعمل خوي ببركنا تنبرك خنا مش تنبرك هذا ينبرك هذا yes تنبرك كان إجزي أبير كتسجد كلها إزي باراك يبال باراك عينة تعمل خوي بال سو عمل خوي بقول عينة تعمل خوي تاشعي تاكا زبال عينة تعمل خوها بمن شبشب إيشكا بمتقع زكبر عينة تاملخوي آمين آمين إيشكا سعسع كلها مالك يسوع كريستوس قوي آمين بس كده سامع خلك قال نقدر تأمرات قبر كله نحدث كفوه سخله تنبيت كم تسخله سعجا خم تسخله توم زخونك قال كتنكفك خله كتتعق خلها نسبة يكون كان نعم لا خيرتك آمين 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 دوسم آمين شب كتب الكلها نسبة يكون كان نسبة يتقع yes you worship God Holy Spirit thank you you are doing great صبوا نقدر تكبر الله ما غلنا لك برافو زي سمع يس جقنا أخا حيالي خا زي سمع عينتك أنت يبال تكا يبال يسوع كريستوس قويتاي حجنا بتمرتيكات آمين لو سمع آمين يسوع كريستوس قويتاي حجنا بتمرتيكات أوكي نايلو ما أنت تمرتنا زعبا تهيله بقني زيما زقلت كأم دما قون دما بزيما بموسيقى زقلت أوتار زلوا بجمع زلوا عينت كل مسارعيت أنا الكبرو زقلت عينت أمل خوي كلتين عين غلتين مار آمين يسوع كريستوس قويتاي آمين آمين لو سمع آمين أقل قلت مزمور موسيقى تم تصعفوا زلهم تصعف قدامي ناملاخ كبرية مصر ناملاخ يودس ناملاخ يخبر ناملاخ يمسكن ناملاخ العلي بالقدامي مزمور إعلامه موسيقى ناملاخي آمين لو سمع آمين أزي من هذا مهرنا يوم سكرنا معرخ ندي أملوه أب زمان زي أقداس مخانو أبيت كريستيان موسيقى أقداس مخانو أبيت كريستيان مزمور أقداس مخانو كاب حجنين يوم مزمران كبهال كله كم زي متحلال في مساجاري مدى بايكونان is a worship is أقل قلوتي آمين آمين دو سمع آمين آمين دو سمع آمين زي مزمور 9 شدوشان كندرينا سامي مزمور 9 شدوشان حزله كاب حدا ساعة سلسته أنا إفيسون كازي مزمور 9 شدوشان أمبل نيجابير حدش مزمور زمرو كل خمدري نيجابير زمري نيجابير زمرو نسمو باروخو كم معلت نمعلتي من حانو أبسرو كبرو أما أكل هزاب تأمراتو خا أب ما أكل كله هزبتات أزن تولو قويتا بارك آمين ودي هامش كسع سلسته ايوه يسوس قويتا تري واللهم نيجابير حدش مزمور زمرو نسمو بارخو نسمو أمسكنو كبرو تأمراتو أما أكل هزب انتاي كبرو نقرو بمنتاي بمزمور آمين بمنتاي بمزمور يخا نا إكزيابير كبر يتقلت نا إكزيابير مسجنا تقلت نا إكزيابير حيل يتقلت بمنتاي بمزمور يسوع كريستوس قويتاي أتخيل منفس قدوس بخبر زمل أكع مجد مزموري حدا خافتي منفس قدوس مزمور ترى يكونان حدا خافتي منفس قدوس كبر زمل أكع منفس زمل أكع حيل زمل أكع مزموري يسوع كريستوس قويتاي إفسون حمشته 10 شمونته أنا غن بباي
بدحري سامي قولسي حزل لي سغا قولسي 13 حزل لي انا افيسون كم ببايا زرقت علمو امو بويني اي تسكرو جناخه بمزمورون مسكانا منفسا وقنين بلبكم نغويتا انا تقنيكم لون انا درسكم لهم نحد عندكم انا تزراربكم منفس يملعكم انتي يملعكم انتي اندا غبركم اني انا غنكم مزمور انا زمركم انا مسكنكم نحد عندكم انا تزراربكم انتي يملعكم منفس يملعكم بار مزمور نايك زابير كبري زنقاساقس حدا مقدي امين امين دو سمع امين مزمور حدا خفت نايك زابير كبري زنقاساقس نايك زابير منفس كسرح زقبرو طعم زغونه زيما ختم تصخلخا مسغانا ختم تصخلخا سب يبارخ نسخا تبارخ منفس املاخ بوحج لكا كم ماي نمدري مع معبل نمدر زملا كم نايك زابير منفس فلو زقبر نابسب زصنانع زبرت زنقاخ عينت مقد مزمور امين بلغتي موداتك منصي يسوع كريستوس قويتاي امين قصل سامي قولوسي 3 قال يستمهر يمعد طبب كريستوس يملء سالسايكا تخلايك سالسايكا قال يستمهر يمعد طبب كريستوس ايش يملء قصل 3 بمزمورون وداسين منفساو قنين حرحدكم استمهرون معدون بالبخون بتصقا ناملاخ انا زمركم قال كريستوس بكل طبب مليو يحضركم بتصقا ناملاخ انت እንደገበርኩም እና ዘመርኩም ቃል ክርስቶስ በሁሉ ነገር ቃል አምላክ ዘይብሉ መዝሙር አይኮና yes ምክንያት ወሓደ ቃል ክርስቶስ እትነግረሉ አይነት መገድ መዝሙሪ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን አይኮና እንዴ yes አይኮና እንዴ ብዛዕባ አትክልትና ዘመርካ መዝሙር ክዝን ክርስቶስ ክትገልጾ ትኽልያ ንክራይስ በቃሉ ይኻ ትገልጾ ዛስ ዋይ መዝሙር ሓደ ካብቲ እግዚአብሔር ኣብ ምድሪ ንወዲ ሰብ ዝሃቦ ንምጽንና ንምብርታዕ ንምምዓድ ንምምካር ንምብርታዕ ንምንቅቃሕ ዝሃበና ጸጋይ አሜን አሜን ዶ ሰማ አሜን አሜን ዶ ሰማ አሜን ዶ ሰማ አሜን አሜን ዶ ሰማ አሜን መልአካ ኃይሊ መልአካ ምጽንናዕ መልአካ ክብርና አምላክ ይሁን ሳልሳይ ቃል የስተምህር ይምዕጥ ጥበብ ክርስቶስ ይመልእ رابعي مستيرات أملاخ يجلس قولسين بيبكايا قولسين هم بيبكايا هم بيبكايا مش يستمر نعم بيبكايا يسوع قويتاي آمين سالساي مستيرات أملاخ يجلس بمزمور كا مستيرات أملاخ يخات يجلس كبرنا قويتايهم مزمور 4 كوس دوكمين مزمور 4 مزمور 4 يسوع قويتاي آمين حتى من دوسل نعين نعخان مچم زي لچمخات جلا عيزناني مش ها اتاقول اس كنرزو صحاب بقولهم لمود فتون اولسو كاب كلهم بقولهم لمود يقبل كله امين دوسن يسوع قويتاي مزمور 4 مزمور 4 حدا ساعه 3 خنبوي كلهم أهزاب إذا سمعوا أتم أبو عالم تنبروا كلهم حسرات كبران هبتمات دخاتات حبيركم سنبلوا من هبتمات دخاتات حسرات كبرات أبو عالم زلهم كلهم انت يكبروا سنبلوا أبي أبي الزرب حساب لبيك أنا يمستوى عليو إذني نام مسلاتات أدنن صور فلتأتي ببغنا يقلت صور فلتأتي بمنتا يقلت ببغنا كلهم دخاتات كلهم عسرات كلهم هبتامات كلهم دخاتات علم ملوك انتا يكبري له نموزيكا انبزبل سب يلب هبتامن دخان كبرون حسرون صني له عالم ملو صني له اتسمعوس بغنا طبب مستيرات كاب بغنا تجلس كلا خاي دحارك مصاكم موسيقى خيسمع اب تاكسي نامنت اب تاكسي عمني بس مش اب توبس تاكسي مزمور تتول موسيقى تتولع كم ديل كاري هات غير ابغد كم ديل كاري 50 لو خيسبا الله خيسمع فاتحة خي فاتحة كبر ديخا حصور ديخا هبتام ديخا الناس معك يا خاطريت اني لو سمعك اخو This is the power of مزمور ناي موسيقى حيله يزاربكم
درف أبز بوزح بوتا أنت تكبر إيرفون تسوي مزعة أماني إيرفون عزيز كم زيلو خغيس لديك يسوع كريستوس قويتاي تريوا لهم داوود يزارب دلو نقول داوود تايدبل دلو إذا أنا دزمره مزمور سي فلتاتيو جن ببجنا جيرز قلت أزلخو واو واو مش رابعي فوسن من نقافن يمس فوسن من نقافن يمس مزمور نبل حمشاي قدامي ساميل 10 تشدو شخم بوبي قدامي ساميل 10 تشدو شخم بوبي يسوع كريستوس قويتاي قدامي ساميل 10 تشدو شته قدامي ساميل 10 تشدو شته كاب 10 4 تخص 10 3 كم بي خمزيلو منفسك زيابير دما كاب ساول رحقه من رحقه اي سمعهم من رحقه كاب ساول ساول اسرائيلاوي ساول نغوسيو ساول እግዚአብሔር ቀቢው አብ ንግስና ዘምጾ ሰቢ መንፈስ እግዚአብሔር ካብ ሳውል ረሐቀ ካብ እግዚአብሔር ክፉ መንፈስ የሳቀ ነበረ እቶም ገላዊ ድማ ነው ካብ አምላኽ ዝመፀ ክፉ መንፈስ የሳቀ ካሎ ባርስ ሕጂ ጎይታና ነቶም ኣብ ቅድሜ ከዘለው ገላዊኻ መውቃዕ በገና ዝፈልጥ ሰብ ክደልዩ ያዝዝ ክኸውን ካዩ እቲ ካብ አምላኽ ዝመፀ ክፉ መንፈስ ኣባኻ ከሎ ንሱ ቢዱ ይወቅዕሞ ካሸካዩ እንዳገብረካይ أتخوف منفس كالجوسي خبرة منفس كدو مزمور تايلنا منفس كدو سيمل ديلنا أبزخان دا أنت يبلو ولا ونجوس فلت وقعي بجنا أيام طولك منفس عمل خزلوا دعار كنرينا يسوع كريستوس قويتاي أمين ده سمع شعو خمزيلو ساول دمان قلاوي مبارس أبوق زوجك سباي رأيو لي نباي أمطولي بلوم شو حدا خبتم أقباز إنه هو ودوسي بعد بيت لهم فلات وقع ريال له نسو برتوع جقنا تواقع سباي مستوعل زربا ملكعنيا سباي إجزابيركا مسيو مزمران مالت أزيو زمراي مالت عم مدرخ متي برفورمز قبر أيكونن برتوع سب تواقع سباي وقع إجزابير زواقع إجزابير مسوس وانا سب مالتي أمين لو سمع زماراي مالت برتوع سب مالتي زماراي مالت مستيرات أملاخ زغلص مالتي زماراي أملاخ مسو زغونه منفس أملاخ زلوو نسبات زميرو دما منفس أملاخ كملو نግዚአብሔር متحلالف نግዚአብሔር አገልጋለ مالتي زمار بار مزمور من نقافي زمص فوسي زمص يسأل يعشو نبره يسوع قويتاي شعو ساول نسي مس أباجع زلوا ودها داوي سددله إلولوخا سددله السيد ما أنجيران حرب وين تتعنت أدقن حدا وطن وسيدو بيد داوي تجيرو نبساول سودو داوي دما نبساول متسمو أبكر مي دوبل عزي خافتو قاش زاغريون كده ساول كا نو نسي ود داوي عيني موجوس رخيب ولا من بجها أبكر ما يقوم يلو لا خلو نسخة ساول تخفو منفس كاب أملاخ مسمت داوي بجنا وسيدو بيدو يوقع نبره شعون ساول يفخصون يعيشون نبره تخفو منفس ونيجلسولو نبره Minister of Deliverance زمرتي أجلجلتي نايك زيابيريم ناي برهان أجلجلتي ناي منفس أجلجلتيو أمين دو سما أمين دو سما That's why you have to be serious كزمر كلها نايك زيابير كبر يزنك أساقس كزمر كلها زيابير يزنك أساقس كزمر كلها زيابير يزهزب يزفوس كزمر كلها تجنق يزفوس كزمر كلها خابك زيابير زرع قصب نابك زيابير يزقرب كزمر كلها نسخة ناي منقص أملاخ ناي كبر عقل قاليغا مزمور نايك زيابير هلاونا زنك أساقس بارتي آمين آمين دو آمين دو يسوع كريستوس قويتاي شارشاي إيد أملاخ حيل أملاخ بحيل زقلت أقلقلوتي زغا أنتوا يقلت لكم نيرا ناي أب كلاي نجسات كنورينا كلاي نجسات لما أنت جزية توصلنا شجري ولا أوكي حكيدو جزية تبون اليوم لتشوف سلا زغدت مالتي بلتش خمغني كلاي نجسات سلسته 10 4 كلاي متعاف نجسات سلسته 10 4 كم زيلو
ኤልሳዕ ካን ዮሳፋጥ ኖ ንጉስ ይሁዳ እንተ ዘይብልሲ ኣነ ኣይምጠመጥኩኻን ኣይምርኻን እቲ ኣብ ቅድሚ ደው ኢሎ ዘለኹ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ህያው ሕጂኻ ሓደ በዓል በገና ኣምጻለ ይበለ ኮነ ድማ እቲ በዓል በገና ምስ ወቃ ኢድ እግዚአብሔር መጻቶ ንሱኻ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ኣብ ዝሩባዚ ጎዳጉዲ ኣብ ርእሲ ጎዳጉዲ ኸዓቱ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ነፋስ ኣይትሪዩን ዝናብ ኣይትሪዩን ዝሩባዳ ባዕሉ ይመልእ ንስኻትኩም እንስሳኹም ከብትኹም ክትሰትዩኹም መዝሙር ማለት ናይ እግዚአብሔር ጸጋ ዘስትይ ማለት ይንበይ ዘለኮ ኢድ እግዚአብሔር ምስ መጻቶስ ትንቢት ጀሚሩ ሰማይ ከፊትዎ ማለት መዝሙር ሙዚቃ ሰማይ ዝኸፍት ናይ እግዚአብሔር ሙዚቃ ካርሞ ሆሎ ናይ እግዚአብሔር ሰባት ሙዚቃ ካርሞ ሆሎ ናይ እግዚአብሔር ሰማያት ከፍትዎ ዓለማውያን ሙዚቃ ካርሞ ሆሎ ናይ ጸልማት ዓለም ሙዚቃ ከፍት ከምቲ ናይ እግዚአብሔር ሰባት በገና ናይ እግዚአብሔር ክብሪ ዝወቅዑ ዝዝምሩ ናይ እግዚአብሔር መንፈስ ከንቀሳቅስዎ ከለው ሙዚቃ ናይ ዓለም ዝወቅዑ ሰባት ድማ ናይ ሲኦል ነገር ናይ አጋንንቲ ነገርም ኣብ ዓለም ዝለቆ አገልገልትዮም ሰኻ አገልጋሊ ኻን ሶም አገልገልትዮም ድሓር ክንሪኤና ኢየሱስ ጎይታይ ሻብዓይ ኣብ ልዕሊ ጸላእትኻ እግዚአብሔር ከም ዝዋጋኣልካ ይገብሮ ውግእኻ ናይ እግዚአብሔር ውግእ ዝቕይሮ መዝሙር ትውግእ እኮ ናትካ እዩ ነይሩ መዝሙር ግን ናይ እግዚአብሔር ትውግእ ስኻ ደይኮንካ እግዚአብሔር ከም ዝዋግኦ ዝገብር ዓይነት አገልግሎት አሜን ዶ ሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣለና ዶ ካልኣይ ዜና መዋዕል ክንሪኤና ካልኣይ ዜና መዋዕል ምክንያቱ ጥቕሲ ብጥቕሲ ዘርእየኩም ዘለኹ መታን ክዝክርዎ ጽባሕ ንጎ ኣብ ኣእምሮኹም ኣብ ልብኹም ካ ክጽሓፍ ካልኣይ ዜና መዋዕል ካልኣይ ዜና መዋዕል 10 ካብ 10 ጀሚረ ከምበየ ንጽቢሒትኻ አንጊሆም ተንሲኦም ናብ በረኻት ተቃወጹ ክወጹ ከለዉ ድማ ዮሳፋጥ ደው ኢሉ ኣትሙ ይሁዳን ኣብ ኢየሩሳሌም እትነብሩን ስምዑኒ ብእግዚአብሔር ኣምላኩም እመንሞ ጽኑዓት ክትኮኑ ኢኹም ብነቢያቱ እመንሞ ክቐንዓኩም እዩ ምስቶም ህዝቢ ምስተማኸረኸ ንእግዚአብሔር ዝዝምሩን ቅዱሳት ኣልባሳት ለቢሶም ቀቅድሚ ሰራዊት ክወጹ ከለዉ ዘመስግንዎ ሰባት ኣቆመ ንሳቶም ካ ከምዚ ይብሉ እዮም ምሕረቱ ንዘለዓለም እሞ ንእግዚአብሔር ኣመስግንዎ እንታይ ገይሩ ኣብ ቅድሚ ሰራዊት ኣብ ቅድሚ እግዚአብሔርን ኣብ ቅድሚ ሰራዊትን ቅዱሳት ኣልባሳት ተኸዲኖም ዝዝምሩ ዘመርቲ ጸላእትኻ እኳ ሰለስተ ነገስታት እኮም ክባስዎ መጽኦም ሽዑስ ኣብ ቅድሚኦም ምሕረቱስ ንዘለዓለም ዓብዩ ኣሜን ዶ ብዜማ ያራባ ጁጋ ባጋዲያ ክዝምሩን ክውድስን ምጀመሩ ነቶም ኣብ ይሁዳ ዘለዉ ኩሎም ደቂ ዓሞን ሞዓብን ነብቲ ናይ ከረን ስዕር እግዚአብሔር ድቡቓት ኣምጻሎም ተሳዕሩ እቶም ደቂ ዓሞን ሞዓብን ነቶም ኣብ ከረን ስዕር ዝነበሩ ክቐትልዎም ከጠፍዎም ተንስኡ ነቶም ኣብ ስዕር ዝነበሩ ምስ ወድዎም ድማ ንሓድሕዶም ክጣፍኡ ተሓጋገዙ መዝሙር ንዓኻ ሓይሊ ንጸላእትኻ ኮንፊሽን እዩ ዘምጽእ ንሓድሕዶም ክዋቕዑም ዝጅምሩ ኣብ ምንጋፍ ኣጋንንቲ ክነናግፍ ከለና ኣነ ዘስተውዓልኩ ነገር ክነግረኩም ኣጋንንቲ ክልተ ሰብ ገለ እንድሕር ኣጋንንቲ ተገሊጾም ክልተኦም እዮም ድባሱ ትፈልጡ ስኻ እኮ ኣነ ኸምሪ ኣለኹ ንሓድሕዶም እታ መንግስቲ ጸልማት ንሓድሕዳ ትባስ መንግስቲ ኣምላክካ ንሓድሕዳ ትዳጋገፍ ኣሜን ዶ ሰምዕ ኣብ ዘመነን ዘመንካን እትድግፍ መንግስቲ እያ ዘላ ትቃወም መንግስቲ የለን መዝሙር ትሪእዎ ኣለኹም ኣብዚ ዮሳፋጥ እንታይ ገይሩ መዘምራን ንቅድሚት ኣሕሊፉ እግዚአብሔር እትውግእ ናይ ዮሳፋጥ ኣይኮነን ቅልጽም ዮሳፋጥ ከድሑና ይክእልኒ ምክንያቱ ዮሳፋጥ ልዕሊ ኢልና እንድሕር ኢልና ምስ ረአየ ፈርሀ ይብለና ጾም ይኣውጁ ጾም ምስ ኣወጀ ነቢያት መጺኦም ሽዑ ብእግዚአብሔር እመን ጽኑዓት ክትኮኑ ኢኹም ኢሎም ፕሮፌቲክ ወርድ መጺዎ ኢየሱስ ጎይታይ እንታይ ዳ እሞ ክገብር መዘምራን ንቅድሚት ኣሕልፍ ኣብ ጸላእትኻ ኮንፊዝ ዝገብር መንፈስ ዘለዎ ብርሃን ዘለዎ ቅብኣት ዘለዎ መዝሙር ሒዝካ ክትመጽእ ከለኻ ንናይ እግዚአብሔር መንግስቲ ዓወት እዩ ንህዝቢ ኣምላኽ ምጽንናዕ እዩ ንጸላእትኻ ውድቀት እዩ ዘምጽእ ኣሜን ዶ ሰምዕ ኣሜን ዶ ሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሶ መዝሙር ምስ ናይ እግዚአብሔር መንፈስ ዝተተሓሓዘ ህይወት እዩ ትሪእዎ ኣለኹም ኣገልግሎት ናይ መዝሙር ኢየሱስ ጎይታ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ሻብዓይ ትንቢትን ራእይን ዝገልጽ ኣገልግሎት እዩ ኢየሱስ ጎይታ እዩ መዘምራን ይንበይ እዮም
مزمران سي رأي يريم يس قتل قداماي زينا موال عسران حموشن كده قداماي زينا موال عسران حموشن قداماي زينا موال عسران حموشن كاب حدا صاشدو شيخن بوبه كم زيلو داويد دما مس شمامنتي سراويت كوينو ندق اسافن هيمانن يدوتان اغلغلوت ببغنا بمسنقون بصناطلن تنبيت كنغرو فلايوم انت خنغرو تنبيت كنغرو من مزمران دق اساف وانت هوينو فليوم انت خبر تنبيت كنغرو بمن بموزيكا بمن ببغنا بمن بمسنقو بايزو يتنبيت تاي مالتي ها تنبيت تاي مالتي مصايخا زفلطكا مصايخا ديكلير زغبر نا እግዚአብሔር ቃል ማለት እኮ ትንቢት ካላ ኢኮኖሚሽ አሜን ደሰመ ኢየሱስ ጎይታይ ካብ ደቂ አሳፍ ዛኩሩን ዮሴፍን ነታንያን አሴርን ደቂ አሳፍ ኣብትቲ ሹም ትእዛዝ ንጉስ ዝንበዝ ነበረ አሳፍ ክሆኑ አሜን ደሰመ ጎልያድ ንዳዊት ብምንታይ ረጊሞ በአማለኽቱ ይብለና ዘመርተኻ እንታይ ገብር ነይሮ መሲልኩም እስራኤል ቦ ንውግ ክወጽእ ከሎ ካብ እግዚአብሔር ጽልዩ ቃል ይቅበሉ ምስጢር ይረኽቡ ክትዕወት ኢኻ ክትሕስ ኢኻ አሜን ደሰመ ቃል በረከት እዮም ደውጹ ሽዑ ሆነ ከለው ቃል ያለውም ህይወት አለውም ዝራእይዎ ነገር አለው ድሰምዕዎ ነገር አለው ሰራዊት ተባዓይ ዝኸውን ምክንያቱ ሰምጽንና ዝመለ ፕሮፌቲክ ወርድ ዘለዎ መለኮታዊ ዝኾነ ቃል ዘለዎ ሰብዒ ዝወጽ አሜን ደሰመ ኢየሱስ ጎይታይ ንኺድ ካብ የዲቱን ደቂ የዲቱን ግዳልያን ጸረ የሻዕያን ሓሻብያን ማቲትያን ሽዱሽተ በበገና ብትሕቲ ኢድ ኣብ እግዚአብሔር ብምስጋን ብምኽባር ዝንበዝ ነበረ አቦም የዲቱን ክኾኑ እንታይ ይገብር ነይሩ አቦም ዝይንበ በመን በበገና በመዝሙር ገይሩ አሜን ደሰመ ከጽለክ ሳሽዱሽ ከጽለ ካብ ሄማን ደቂ ሄማን ቡቃያ ማታንያ ዑዚኤል ሹቤል የሬሞት ሓናንያ ኤልኤታ ጊዳልያ ሮማማት ኤዘር የሾብያ ዚኦም መሓዚኤል እዚኣቶም ኩሎም ደቂ ሄማን ነበሩሞ ነቲ ቀርኒ ልዕል ከብሎ ኣብ ቃላት አምላኽ ናይ ንጉስ ራእዩ ነበረ እንታይ ይሪኡ ነይሮም ቪዥን ይሪኡ ራእዩት እዮም ነይሮም እዚኦም ንጉስ እንታይ ክገብር ከም ዘሎ ምክንያቱ ኣብቲ ናይ እግዚአብሔር መቅደስ ኮይኖም ንኣምላኽ ሙሉእ መዓልቲ ክዝሙሩን ከምልኹም እዮም ዝውዕሉ እግዚአብሔር ባእታቶም ገይሩ ንንጉስ ዝዛረቦ ነይሩ ባር መዘምራን ኣምዳሻህ ይውዕሉን እዮም ኣብቲ መቅደስ እዮም ዝውዕሉ መዘምራን ኣብ ጎደና ይትረኽቦም ኒኻ ናይ ቀደም መዘምራን ኣብቲ መቅደስ ኢኻ ትረኽቦም ምክንያቱ ትንቢት እዮም ዝንበዩ ራእዮም ዝርእዩ አሜን ደሰመ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ለማዓንት መዘምራና በርቲዕም ኮውጽልና ክብር ንጎይታ ይኹን አሜን አሜን ዶ አምላኽ ካን 14 አዋልድን ሃቦ እዚኣቶም ኩሎም በቲ መዝሙር ኣብ ቤት እግዚአብሔር ነገልግሎት ቤት አምላኽ ብዘሎ ጸናጽልን መሰንቆን በገናን ከምቲ ትእዛዝ ንጉስ ኣብ ትሕቲ ዕዳው አቦም አሳፍን የዱትን ሄማንን ነበሮም እዚኣቶም ናይ ሙዚቃ ዘገልግሉ በሙዚቃ ገይሮም ዘገልግሉም ግን ትንቢት ዝንበዩ ራእይ ዙሪ ዝነበሩ ሰባት መዝሙር እምበር ሰማያትካ ከፊቱ ናይ እግዚአብሔር ዝዛረቦ ዘሎ ክትሰምዕ እግዚአብሔር ስለ ህይወትካ ዝሪኦ ዘሎ ክትርኢ ድምጽ አምላኽ አሜን ደሰም አምላኽ ብዛዕባ ዘመንካን እንታይ ምስጢራት ደሊሎ እንታይ ነገር ክሎ እግዚአብሔር ኣብ ቅድሜኻ ዘሎ መዝሙር ክመጸካ ከሎ ትንቢት እዩ ራእይ ማለት እዩ አሜን ደሰም መዝሙር ትሪኦ ኣለኹም ሓይሉ ናይ መዝሙር አገልግሎት ትሪኦ ኣለኹም ክንደይ ጽብቕ ክንደይ ጣዕም መዘምራን ደብዙሕልና በኢየሱስ መዘምራን ይብዙሕልና የዛረበካ ደሎ መዝሙር ኣብ ዘለዎ ሓጎስ ይዝበዝሕ ምጽንና ይዝበዝሕ ክብር ንጎይታ ይኹን አሜን ደሰም ሕጂኻ ናብቲ ካልእ ዓለም ክወስደኩም ስራሕ ደርፊ መዓዝ ተጀሚሩ ብኸመይ ተጀሚሩ ሕጂኻ ንሪኢ ምክንያቱ ሓደ ነገር ክርዳእና ደልየ ኣለኹ ዘለናዮ ዘመን ብጣዕሚ ሰንሲቲቭ ሓደገኛ ዝኾነ ዘመን ኢና ዘለና
ጸልማት በኃይል ድሰርሐሉ ዘመን ንሕና ድማ ደቂ ብርሃን ኮ ስለዝኾና ብብርሃን በኃይል ብፍልጠት ክንትስእ ግባአና አሜን ዶ ሰምዕ ነቲ እንገብሮ አጽኒዕና ነቲ እንገብሮ አጸቢቕና መታን ክነስልጥ ደቂ ብርሃን አገልገልቲ አምላኽ ምስጢር አምላኽ እንገልጽ ስለዝኾና ብጣዕሚ መዘምራና ክትስኡልና የድልየና እጅ ናይ ብሓቂ ዛረበኩም ነሎ መዘምራን ብቕብኣትን ብኽብርን ክትስኡስ የድልየና ኣሎ እጅ ዘመኑ እጅ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ቀዳማይ ሰይጣን ኣብ ምድሪ ቅድሚ ምውዳቑ ኣብ ሰማይ ቦትኡ ዘማራይ ነይሩ ሙዚቀኛ ነይሩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዚ ኣብ አይደኖ ኣብ ኣደባባይ ብዙሕ ጊዜ ስለደይ ንሰብኮ ስለዘይ ንምህሮ ይመስለኒ ሸለልትነት ብዙሕ ይርኤ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሰይጣን አገልግሎቱ ንአምላኽ ኣብቲ ክብሪ አምላኽ ዝግለጸሉ አገልግሎት ሓዊ ዝግለጸሉ ዝነበረ ኮይኑ በገና ዝወቅዕ ዝነበረ አገልጋሊ አምላኽ ነይሩ ሰይጣን ሉሲፌር ንብሎ ማለት ምስ ወደቀ ዲያብሎስ ተባሂሉ ሽዑ ግን ሉሲፌር ይዝባል ሉክ ሕዝቅኤል 28 ክንከይድና ሕዝቅኤል 28 ሕዝቅኤል 28 ሕዝቅኤል 28 ሕዝቅኤል 28 ክንከይድና ኢየሱስ ጎይታይ አሜን ዶ ሰምዕ ካብ 11 ከምዚ ዝብል ቃል እግዚአብሔር ድማ መጸኒ ኣታወዲ ሰብ ንንጉስ ጢሮስ ብድጉዓ ቆዝመሉ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ኢልካው ንገሮ ንስኻ ጥበብ ዝመልአካ ፍጹም ዝመልክዕካ ብሉጽ ማሕተም ነበርካ ንስኻ ኣብ ኤደን ገነት እግዚአብሔር ነበርካ በብዓይነቱ ክቡር እምኒ ሰርዲዮስ ቶፓዚዮን ቀልቄዶን ክሪስቶልን ሰርዲዮስ ያስጲስ ሰፊሮስ ክርስቶስ ዝመራግዶ ወርቅን ተኸዲንካ ነበርካ እቲ ኸበሮኻን አንዱርካን ምሳኻ ነበረ በታ ተፈጠርካላ መዓልቲ ተዳለወ ንስኻ ዘጸልል ቅቡእ ኪሩብ ነበርካ ኣነ ኣብ ቅድሚ ቅዱስ ከረን አምላኽ ኣስፈርኩኻ ኣብ ማእኸል ኣእማን ሓዊ ተመላለስካ ካብታ ተፈጠርካላ መዓልቲ ጀሚርካ ንስኻ ኣበሳ ተረኽበካ ጊዜ ብመገድኻ ፍጹም ነበርካ ببزحي نقدها وشتها بعمت عمله حتى جبرك أتاتل الكرب أبتغرن أملاك كم رخص دربيخها كم ما أخلتي آمان حوخها عطفاخها بمغنيات ملقاك لبها تعبه بخبرة كلمات أباب بالشخ أب مدري تحب الكوخا كريوخاس أم مدري نجستات وفخها إذن هاي سيد أم بوزيشن أب سماي زنور داي سرعير أقل قلتو موسيقى أما يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي زي بزعبا زي ديتيل لاين اتونينا منيات رجو بروح سلو زغونه نامن تدربي كاب جنة ايدن نابي تدربي نام مدري زبل دلو يسوع قويتاي يسوع كريستوس قويتاي مدري موسيقى ام مدري زجمروا سبات بيت كريستيان ايكونتم امنت يكونن موسيقى ام مدري زجمروا سبات دقيساو زبالو مزمور زفترات 4 نغي زفترات 4 موسيقى عم مدري تجمروا دكي يساوي زفترات 4 كاب 10 شخص 10 حمشان كاب 10 شدشته 10 حمشان كاب 10 شدشه قايل دما دحن لعلي لا خم بباين تايلو اب 10 3 قايل كان اغزابير بولو بدلي كصورو اي زي كالن عبي نولومي كاب جت مدري تسوقنا الله أنا دم خاب جت كحباي قايل نحو أبيل مسكتلو دم أبيل حو أب سماي مسأرعة زيابير أبيل حوغا قايل حوغا أبيل لمسولو أنا حلا وحوي أيكونكن كحلوكا زي كل كتفاكا مستيري زرب زلو كحلوكا زي كل سبع بتغا نحرلو معنى وخاي مالتي أنا حلا وحوي أيكونكن ناي قايل موتيف نايقال هيوت نحوز حلو يكون نحوز أنا عيكون نحوز برت عيكون نحوز أبو زلال يكون immediately أنا زلزوغنا مالك حتى أتكات أو كلا خد جزاء جبا كايلو دحر نقايل نعبل مسكتلو زياب انتايب لو لك عيل أبزي نولومي كابجز مدري تسوقون لك أنا دم كابجز كحباي مالك كاب هلاونت كحباي جز مالك presence مالك يسوع كريستوس قويتاي حجنا 10 تشدشه نورد 10 تشدشه قايل دما كاب قدم እግዚአብሔር ወፀ ام مدري نود كا مبرق ايدن
ተቀመጠ ቃየል ካን ሰበይቱ ፈለጥ አሞጥ አነሰት ሄኖክ ድማ ወለደት ንስኻ ከተማ ሰርሐ ስምታ ከተማ ድማ ብስሞዱ ሄኖክ አውጻላ ሄኖካ ኢራድ ተወልድሉ ኢራድ ድማ ንሜ ሁያኤል ወለደ ሁያኤል ካ ንማቱ ሳላኤል ወለደ ማቱሳኤል ድማ ንላሜክ ወለደ ላሜክ ክልተ አንስ አቶ ስምታ ሓንቲ ዓዳ ስምታ ኸሬት ድማ ጺላ ነበረት ዓዳን ያባል ወለደት ንስኻ አቦቶም አብ ዱንካውንቱ ዝነብሩ ማሎም ዝጓሲው ዝነበሩ ኮነ سمحوها يبالي نسخة أبو خلهم توم وقعت مسنقون بجنان كونه زياتهم كم نايك زيابير هلا ونتر رحيقهم زنبور السبت عم مدري موقع بجنا مسنقون جمهور سبت يسوع قوي بقعت وصن بوقعت مسنقون بجنان كونه إلا دمان تبال وقاين ولدت نسخة أن أسرازن حتينن كلهم عينت مغرز يسرح نبره حاو تبال قال دما نعمايا لاميك دما ننسبلن عدان إلان علي سمع أتنان سلاميك نبزربا يتنبلا سلا قسلي سواي قتلكو سلا سنبدراتي دما غوبز قتلكو درف كوي يقطم كوي دلو بغنا غيرو انتي يقبرالو سب قتلكو حاو سب قتلكو سلا قسلي سواي قتلكو سمزي غوبز قتلكو قتلت افؤات عنوت زدرف زنبرسل بمن ببغنان مسنقون كمن رحيقهم دكيساويم زيو دكيساويم كابنا اكزيابير هلاونت رحيقو مبار درفي كابنا اكزيابير هلاونت زرحقو زتسققو نحوم زقتلو زجمره مغديو نما جمره غزي ام مدر تفطري مستير كزاره زاس واي مبزعتهم بوليتيشانس ام مدري رخص زخونه ነገር ከገብቶ ሆነም ደረፍቴም ነው መድረክ ደምጹ ተከታተሉ ለሆነ አሜሪካ ምርጫ ዲሞክራቲክ ሪፐብሊካን እቶም ሪፐብሊካን ፕሬዝዳንት ትራምፕ ይጽልሉ እቶም ዲሞክራቲክ ደረፍቴ ሰዓሰዓትም ንቅድሚ ይዘውጹ ምክንያቱ ብድሕሪዮም አጀንዳ ኣለዎም ዘዕኑ رخص زخونه አጀንዳ ኣለዎም ስለዚህ ዘመርተ ንቅድሚት ከውጽ ይኩሉን ደረፍቴም ንቅድሚት ደውጽ ኣብ ዝኾነ ሃገር ኣብ ዝኾነ ህዝቢ እቲ ኣብ ስልጣን ዘሎ ሰብ ድላዩ ንኽገብር መጀመርታ ደረፍቲ ዝልኽ ተራዳዲና ኣለና ምክንያቱ አጀንዳ ናቱ ክዛረብ ኣለዎ ቅኒ ጽልኢ ህልኽ ክፈጥር ኣለዎ ካብ ቃየል ጀመረ እዩ حدش نجار يكون أنك بلاكم إليه نحاوز قتل قايل فقر خسب خايت خلني خاب درف جرك عرك خسب خايت خلنا بمزموري خا فقر زمر عرك بمزموري خا زمر كونن سلام بمزموري خا زمر يسوع كريستوس قويتاي إذن عنا بحلف صبو جيري زرداناش كبرنا أملاخ يكون قدم سب أبكينات كات تخلو قدم سبب كنات كات خلو مارشين بانديم بقدمي زغونو كبر حزم درام حزم كم زنا جبرو ولا حنت خوينات كوي ولا من نموت يمسم نموت تفطره نتبدي حريم زلو سراويت كن بقدمي تنداخدو نحنا كوا عند موسيقى عند جبر درام نا جبرو عمرو خمس سكر انترتين كم زجبر جبرو ومو نقدمي تنابي يعطوا الله يفلتني نص خمسين يزخيد على طوار حزم نقدمي نتفقت نعنوت يخيد كم زلا يفلتني كم تكزيابير كبروخ قالت مزمران قدمي زوج عالم كا نتفقات نعنوت درفتياتوت يسوع كريستوس قويتاي سالساي درفي منفس كني ام مدري يلقق الكاصحف زغا قداماي ساميل 10 شمون دقن كيدينا قداماي ساميل نمنتاي بزعبا درفي قالت الله وي ني عالم موسيقى قالت الله ملختها يا موداتا خنغروكم يسوع قويتاي قداماي ساميل 10 شدشته قداماي ساميل 10 شدشته كاب شدشته تحيزه هنبوبه كون دما مسعته داويت نت فلسطيما وقتيلو مستملس اب كلن كتماتات اسرائيل انستي سكبل انستي بخبرون عللتان بمسنقون ان درفا انتي اندا غبره ان درفا ان سعسع ننغوس ساول كقبلا وصا زمرتي كونان مصينو درفتيان مصينو شو حمزي لنو اتنا نست خمزي لن ان درفا تقبلوا ساول شح
داويد كنا ألف قتله ساول دم عزيو تقطع داويد نقول يا سعير ومسمته ها نأملاخ يكون كبر هيبن بزعبة السبين كزاربا جميرا نساول أن عيسى نداويد تعبينه immediately ساول منفس كانوا واقعه درفي بزعبة السبي زارب زعبة نجاراتي الزارب زعبة عبيت أملاخ يكونن وين أملاخ كبري يكونن صلاتنا وديقهم تسعيرهم ما يكونن درفي نسأول شح نداويت ألفي نداويت مولع دميو صلاي عتسينا له بدرفي زارب لله مولع دميو صلاي زتسو بدرفي حنا كواي فديوتي ببغنا جرز وقع له زنبره منفس زماري the biggest ناتو enemy درافايو درفي امروسب لبسب يزحز مزمور كان اغزيابير منفس عمدر يزنقساقس بمزمور غيركا اب لبسب اغزيابير يخ اغزيابير يخ تنقسو بما بدرف غيركا قني باسي عغرغر هوكات يخ تمص صعدا بصعدا يا لمعنتي يسوع كريستوس غويتاي يسوع كريستوس غويتاي حيل موسيقى تريو له حيل مزمور تريو له بركتنا مزمور رينايو طبب املاخ يغلص نكريستوس يغلصو مصننا عيمص منفس املاخ يلقق بزح صفو ነገር رينا بغنا ايد املاخ ينقساقس درفخا معرخ اني حيل خم زلو تريو له كابزا ساعات زيا ساول كم زيلو تزاريبو ساول دم عزي تقطع از زربا زخا كفيو ترايم مبله داويت الف هبو نعيد ماشي حباني دقيم منقص طرا تريفاتو زلا ساول كا خبطه معتت يا نجو نداويت بغفو عيني طمطو نسب نغوربيتكا نحوها بغفو عيني خطموتو زغبركا درف طراي ذاس واي اندحريكم هاغرات كباسا خلوا درفتي اندو صاخلتين هاغرات كباسا خلوا تحنتي درافا يا توص تحنت درافا يا توص بز بموسيقى غيرم يمزباسو ازي نورمال كيمسلكم نورمال كيمسلكم حزبي وموتيفايز زغبر حزبي زلعال نخفو نجر نحوا نخت قتل مخنياتو كابت قتل حو كاب ساول كاب قايل جمري اغلغلوت قايل يزي جن مني اقبيلو ساول قايل غويتان تايلو لسيطان كان مجمرتا قتال نفسي خايلو لسيطان غويتا يسوع كريستوس سيطان تايلو قتال نفسي سوهم نبوهم يهم تمسلون نسو خام مجمرتا قتال نفسي نعبيل زقتلي ترى يكونن عب سماي بسنك تعبيتو سيسو ملعق تحيزو عغانيت مالتي ناب مدر تدربي يسب ناب مدر تدربي فطوري ملاخ بايزوي سيطان ملاخ مش سيطان اب كل بوتا ايركبني منفس املاخ بكل زركب امين دو سم امين دو سم امين دو سم ديفل كونشوس ايتونو سوم منفس قدوس كونشوس كنو كبرن غويتا يون تريولهم حيلي نني املاخ سبات نزن اميزين زغونه سب داويت بمزمور زغلغز نبره داويت عبيت نغوس تصوعيو انتي لخون با غويتا اندي ريدي ان خابغسنت امصيخا نعي عقدم نغستات نتحسر كوميلين زمير داكش نتحسر كو كاب حمد العلكا عقدم نغستات يخا تقومو يل بمزمورنا زمرس نغستات الله تسيل نغستات العلل مولو ادميو بخوفو صلاي داويت كونه انت يا غيرك انت بلوكو مخنيات يبلو اغاننت اندي وقعيو ايفلطني انت يا بديلك انت بلو ايفلطني يسوع كريستوس غويتاي ربعي صحف لب حزبي لب نغساتن يغزء ابلعله املاخن ابلعله محبرن املاخكا يلا عليك صحف يسوع غويتاي نحق ختفلطوا حق حرا انت ختغبركم يا امين دو سمي زي بيت حقي امين دو وي دونت كومبرومايز يلنا في بيت على املاخ بتخكلينا نزارب امين دو سمي አቃባጢርና ተመሳሲልና ነኸዶልኻ ወላ ሓንታ ኣብነት የለን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዚኻ ናብ ማርቆስ ኮስደኩም ማርቆስ 6 ሓድሽ ኪዳን ከእትወኩም ሕጂ ማርቆስ 6
كاب 14 ንጉስ ሄሮዶስ ድማ እዚ ሰምዐ ስሙ ተጋሂድ ነበረ ሞ ዮሐንስ መጥምቅ ካብ ሙታት ተንሲኡ ስለዚ ከምዚ ዝበለ ሓይሊ ብኡ ይግበር ኣሎ በለ ካልኦት ግና ኤልያስ ይበሉ ካልኦት ካ ነቢይ ከም ሓደ ካብ ነቢያት ይበሉ ሄሮዶስ ግና እዚ ሰምዐ እዚ እቲ ኣነ ርእሱ ዘሰየፍኮ ዮሐንስ እዩ ንሱ ካብ ሙታት ተንሲኡ በለ ዮሐንስ ንሄሮዶስ ሰበይቲ ሓውኻ ንዓኻ ክትኮን ኣይግባእካን ኢልዎ ነበረ እሞ ሄሮዶስ ንሄሮዳድያ ሰበይቲ ፊልጶስ ሓው እትዋ ነበረ ብሰራ ሊኢኹን ንዮሐንስ ሒዙ ኣብ ቤት ማእሰርቲ ኣሲርዎ ነበረ ሄሮዶስ ንዮሐንስ ጻድቕ ቅዱስ ሰብኣይ ምዃኑ ፈሊጡ ይፈርሆ ነበረ እሞ ይሕልወኻ ነበረ ምስ ሰምዖ ድማ ይጭነቕ ብሓጎስ እውን ይሰምዖ ምስ ሰምዖ ድማ ይጭነቕ ብሓጎስ ይሰምዖ ነበረ ሄሮድያድያኻ ተቐየመቶ ክትቀትለውን ደለየት ግናኸ ኣይተኻላን እንታይ ገበረትን ምክንያቱ እዛ ሰብ እዚኣ ሰይታ ሓው ንሄሮዶስ ምስ ሞተ ሰይታ ሓው የትዋ ሄሮድያድያ ስማ እዛ ሰብ እዚኣ እንድሕር ሄሮድያዳ ተመርዒዋ ካልእ ሰብ ክትምርዖ እያ እዚኣ ግን ፖዚሽን እያ ትረክብ ዘላ ምስ ሓደ ንጉስ እያ ትምርዖ ዘላ ስለዚ እዚ ዕድለይ እዚ ከባላሽወለ ኢላ ንዮሐንስ መጥምቅ እንታይ ትገብሮ ነይራ ንዓኻ ክትከውን ኣይግባእካን እዩ ስለዚ ርኹስ ነገር ትገብር ኣለኻ ኢሉ ፊት ንፊት ምስ ነገሳት ክቃወም ከሎ ሒዙ ኣሲሮ እዛ ሰብ እዚኣ እዚ ሲ ንዓይ ናተይ ፕሮሞሽን እኮ ኣብ ቤት ንጉስ ንኸይኣቱስ ከልክልኒ ኢላ ፅልእ ሒዝዋ ነይሩ ሉክ ራዩ ሕጂ ምሽእቲ መዓልቲ እንታይ ማለት እዩ ኦፖርቹኒቲ ምስ ረኸበት ዕድል ምስ ረኸበት ሕጂ መልእኽቲ ስለ ዘለና ብድሕር እዚኣ ኣስተውሉ ምሽእቲ መዓልቲ ምስ ረኸበት ሄሮዶስ እተወልደላ መዓልቲ ሽዑ ንዓበይቲ ንሸለቃታ ንሽማምንቲ ገሊላን ምሳሕ ገበረ ጓል ሄሮድያዳ ድማ ኣትያ ሰዓት ንሄሮዶስ እውን ምስኡ ተቐመጡን ከዓ ሓጎሰቶም እቲ ንጉስ ነታ ጓል ዝደለኽዮ ለምኒ እሞ ክበክ በላ ክሳዕ ፍርቂ መንግስተይ እንተኾነ እኳ ዝለመንክየ ክበክ ኢሉ መላዕ ሓለላ ወፂኣ ድማ ነድያ እንታይ ክልምኖ በለታ ንሳኻ ርእሲ ዮሐንስ መጥምቅ በለታ ንጉስ ክሳዕ ፍርቂ መንግስቲ ናይ ንጉስ ክበክ እናበላስ እዛ ሰብ እዚኣ ንጉስ ክሳዕ ፍርቂ መንግስቲ ክበክ ዝገበራ እንታይ እዩ ሳዕሲዓ ሕጉሳቶ ሳዕሲዓ እኮ ዳንስ ኮይ መስተ ኣሎ ስኽራን ኣሎ ክስዕስዕ ከላስ ኢሚዲየትሊ እንታይ ክትደሊ ምስ በላ ፍርቂ ንጉስ ፍርቂ መንግስተይ ክበክ እናበላስ ርእሲ ዮሐንስ መጥምቅ ኢላቶ ደርፊ ንናይ ጸልማት መንግስቲ ኣላዓኢሉ ናይ እግዚኣብሔር ኣገልገልቲ ርእሶም እዩ ዝቆርፅ The target is the church, not the world. ዓለም ኣይኮነት እንተ ታርጌት ቤተ ኣምላኽ ኣይቲ ታርጌት ኣእምሮ ሰብ ዝሕዝ ህዝቢ ኣምላኽ መከራ ዘምፅእ ነገስታት ዘለዓል ፀበባ ዘለዓል ኣብ ህዝቢ ኣምላኽ ደርፊ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዮሐንስ መጥምቅ ብመንፈስ መን መንፂ መንፈስ ኤልያስ መልእኽተይ ናይ ሎማዓንቲ እዚ ዮሐንስ መጥምቅ ማለት ከምቲ ኤልያስ ኣብ ጊዜ ኢዛቤል ድሰዓራ ምንታይ ምክንያቱ ኤልያስ እንታይ ገይሩ ኤልያስ ኢዛቤል ድጸላእቱ ሰማይ ስለ ዝዓፀወ ሓቀደ ይኮንኩን ሓቀይምሽ ህዝቢ ኣምላኽ እንታይ ኮይኑ ብጊዜ ኢዛቤል ሓንካስ ክልተ ልቢ ኣይነ ኣምላኽ ኣይነ በዓል ዝበሃል እትዩ ነቢያት በዓል በዚሖም ናይ እግዚኣብሔር ነቢያት ውሽጢ በዓቲ ዝእቱ ንናይ እግዚኣብሔር ነቢያት ሓንቲ ዝገብር መንፈስ ጥራይ ኣይኮነ ሰማይ ዓፅዩ ድርቂ ደምፅእ መንፈሳዊ ድርቂ ደምፅእ መንፈስ ማለት ዛስ ዋይ ብመንፈስ ኤልያስ ዮሐንስ መጥምቅ ክመፅእ ነይርዎ ንመጀመርያ ጊዜ ኣብ ታሪክ ናይ መፅሓፍ ቅዱስ ዮሐንስ መጥምቅ ንስሓ ክሰብኽ ከሎ ብዛዕባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዚዩ ዝበለ ጎይታ ኢየሱስ ዘግሃዶ ሰብ ዮሐንስ መጥምቅ ማለት ዳይናሚክ ሰብ ማለት ጥራይ ኣይኮነን ብዛዕባ ጎይታ መን ምስ በለስ ሰማይ ክኽፈት እዩ መንፈስ ቅዱስ በረኣያ ርግቢ ክወርድ እዩ ኣሜን ዶ ክሰምዕ ካብ ሕጂ ንኔዮ ጸሎትና ተሰሚዑ ምድሓን መፂሉ ዘበሰረ ሰብ ኣቡን ዮሐንስ መጥምቅ እንተ መፂኻ እሞ ብጽድቅን ቅድስናን ብዘይ ፍርሃት ከነምልኾ ኢና ኢሉ ኣምልኾ ዝዓወጀ ሰብ ሉቃስ 1 ኣቡን ዮሐንስ መጥምቅ ዘዕበይዎ ሰባት ናይ ምስጋና ሰባት ናይ ኣምልኾ ሰባት እዩ ኣሜን ዶ ሰምዕ ካን ዘካርያስ ኣበይ ዲቦቱ ዝቅድስ ዝነበረ ኮይ ኣብ መቅደስ ዝነብር ሰብ ኮይ መልኣኽ ኣበይ ረኺቦ ኣብቲ መቅደስ ዘይኮነ ረኺቦ ኣብዚ ቤት ኣምልኾ ቤት ምስጋና ንዮሐንስ መጥምቅ ኣፍርዩ ዮሐንስ መጥምቅ ንክራይስት ክግለጽ ክርስቶስ ክገሃድ
እዚሁ ክርስቶስ ኢሉ ዝገለጽሉ እነሆ ገንሸል አምላኽ ሓጢአት አምላኽ ዘርሐ ሓጢአት ዓለም ዘርሐ ገንሸል ኢሉ ንክርስቶስ እዚሁ ኢሉ ዘግሓደ ሰብ ሰማይ ዝኸፈተ ሰብ እዩ መንፈስ ቅዱስ ኣብ ክርስቶስ ኣገልግሎቱ ክጅምር ብዮሐንስ መጥመቂ ተጠሚቑ እርዳእኩም ኣሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ወዲ 30 ዓመት ኮይኑ ንኣገልግሎት ዝለቐቆ ዮሐንስ መጥመቂ ክራይስት ዝገልጽ ኣገልግሎት እዩ ነይሩ ክራይስት ዝገድ ንክርስቶስ ዝለቅቕ ንክርስቶስ ናብቲ ደስቲኒ ዘእቱ ኣገልጋሊ እዩ ነይሩ ሰማይ ዝኸፍት ሰብ እዩ ነይሩ ሰማይ ተኸፊቱ በርኣያ መንፈስ ቅዱስ በርኣያ ርግቢ ክወርድ ሪኦ ኣለኹ ዝበለ ሰብ እዩ ኒው ዳይሜንሽን እኮ ኣምፂኡ እስራኤል ሙሉ ንክርስቶስ ዝጽበዮ ነበረስ እዚዩ ኢሉ ዘግሃደ ሰብ እዩ ክራይስት ሰንተር ዝገበረ ኣገልግሎት ነይሩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኤልያስ እንታይ ገይሩ ኤዛቤል ስለምንታይ ዮሐንስ ኤልያስ ዘይቀተለቶ እግዚአብሔር ወሲዶ አገልግሎት ናይ ኤልያስ በሙሉ መርምሮ ኤልያስ he is a man of prayer ናይ ጸሎት ሰብ ኤልያስ 30 ዓመት ሽዱ ሸወርሕ ሰማይ ምስተዓጽወ ክኽፈት ብምንታይ ዝኸይ ነይሩ ኣብ ከረን ደየበ ብለና ገጹ ኣብ ብርኩ ገበረ ብለና ክጽሊ ጀሚሩ ገጹ ርእሱ ዝሓብእ ዝነበረ ሰብ አሜን ዶ ሰማ ዮሐንስ መጥምቅ ርእሱ ረኺባቶ ኤልያስ አይረኸበቶም ምክንያቱ ኤልያስ ብብርኩ እዩ ዝኸይድ ብብርኩ ማለት ብጸሎት እዩ ዝኸይድ ኣብ ኖርማል ቦታ አይርከብኒ ኣብ ከረን ዝነብር ኣብ ኣፍቲ እግዚአብሔር ዘቐመጦ ይዝቕመጥ ሰማይ ክኽፈት ከሎ ንእሽተይ ደበና ትመጽእ ኣላ ኢልዎ በል ሕጂ ንኣካ ኣብ ተዳለበሎ ሰማይ ክመሊ ብርቱዕ ድሃይ ብርቱዕ ዝናብ መጽእ ኣሎ ኢድ እግዚአብሔር መጻቶ ንፈረስን ኣፍራስን ቀደሞም ይብለና ኤልያስ ኩሉ ግዜ ሰማይ ዝኸፍት ዝነበረ ሰብ ሰማይ ዝዓጡ ሰማይ ዝኸፍት ሰብ ዳስዋ ያዕቆብ 5 ብዛዕባ ጸሎት ክዛረብ ከሎ ኤልያስ ከም ዘኸማና ዝደኸሙ ሰብኣይ ነበረ ኢሉ ንኤልያስ ደምጾ ጸሎት ጻድቕ ብግብራ ብዙሕታይ ትገብር ኢሉ ባር መዝሙር ማለት ርእስኻ ከይትርከብ ደረፍቲ ከይረኽቡኻ መዘምራን ኩሉ ግዜ you have to be a prayer warrior ክትኮኑ ኣለኩም መልእኽተይ እዚ እቲ ውግእ ኣብ መንጎ ጸልማትን ኣብ መንጎ ብርሃንን እዩ ዘሎ ኣብ መንጎ መንግስቲ ኣምላኽን ኣብ መንጎ መንግስቲ ሰይጣን ይትውግእ መዝሙር ንናይ እግዚአብሔር መንግስቲ ንናይ እግዚአብሔር ክብሪ ዘንቃሳቅስ አገልግሎት ዘመርቲ ብጥበቦም ገሮም በፍልጦቶም በበገና ገሮም ዝገልጹ አገልግሎት እዮም ክብርን ጎይታ ይሁን አሜን ደሰም ኢየሱስ ክርስቶስ ጎይታ ይሁን ፍርቂ መንግስቲ ክብላ ከሎ ፍርቂ ዓለም ሙሉ በኢንተርቴይንመንት ተታሒዝሎ ብምዝንጋዕ ተታሒዝሎ That's why YouTube ክፈትዎ ቲክቶክ ክፈትዎ ፌስቡክ ክፈትዎ ገለ ዝኾነ ብዙኾነ ጋቨርንመንት መንግስታት ክእከቡ ከለዉ ናይ ዓለም ሙዚቀኛታት ፍሉጣት ናይ ዓለም ኦፔራ ዝበሃሉ ሙዚቃ ገይሮም ተረዲኦም ናውዮም ዝኸዱ ከምዚ እንዳገበረ እንዳደረፈ እዩ ድላዮም ዘስሉጡ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ናይ ሎማዓንቲ መልእኽተይ ንሕና ድማ አገልግሎት ክብሪ ዝኾና አገልገልቲ ክብሪ ኣምላኽ ኣብ ምድሪ ኣብ ህይወትና ኣብ ናብራና ኣብ አገልግሎትና ኣብ ህዝብና ኣብ ወለዶና ክግለጽ ህዝብና ክድሕን ህዝብና ክፍወስ ህዝብና ትኹፉ መንፈስ ሰማያቱ ክጸርየሉ ናይ እግዚአብሔር ክብሪ ዝንቃሳቐሰሉ ክኸውን ወይኔ ዘመርቲ ሙዚቀኛታት የድልዩና ካበይ ዝብገሱ ኣብቲ ህላውነት ኣምላኽ ኮይኖም ዝዝምሩ ኣብ ህላውነት ኣምላኽ ኮይኖም ዝገጥሙ كم ساول كم قايل كابت ገጽ አምላኽ ረሒቆም ዘይኮንስ ከም ዳዊት ዝተቐቡ ሰባት አሜን ዶ ሰማ ኣብትና እግዚአብሔር ህላውነት ኮይኖም መዝሙር ዝዝምሩ ኣብትና ክርስቶስ ሐሳብ ኮይኖም መዝሙር ዝዝምሩ ኣብትና ክርስቶስ ባህር ኮይኖም መዝሙር ዝዝምሩ ንክርስቶስ ኣብ ምድሪ ዝገልጽዎ ዘግህድዎ አሜን ዶ ሰማ ሕጂ ትንቢታዊ ቃል ክነግረኩም ደልየሎ ጎይታ ኣብ ዘመኔን ኣብ ዘመንኩምን ክብሩ ክገልጽ ደሊሎ ክብሩ ክገልጽ ከሎ ግን ቀዳሞት ናብ ባትልፊልድ ናብ ቅድሚት ክወጹ ዝግባእ መዘምራን እዮም ሕጂ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ዓለም ብኢንተርቴይንመንት ብምዝንጋዕ ተታሒዛ ዘላ ዓይኒ ማያቶም ክድፈን ዓይኒ ማያት ናይ መዝሙር ክፍልፍል ደሊና ኣለና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ዛስ ዋይ ሎሚ መዝሙር ማለት አምልኾ በመሃብ ዘገልግላሉ ኣብ ቸርች ገንዘቡ ጥራይ ዘህብ
أملخوي مزامرانك أقلقلتيهم نأملخ نأملخو نهزب أملخك زقلقلو انتايم زقلقلو هلاونة أملخ حسب أملخ طبب أملخ فقر أملخ أمين دوخ سمع مسعننا أملخ عم مدري زقلتو صبات مالك سو ألعين لكم كقتلكم زدلت ألعين لكم يسوس قويتاي يسوس كريستوس قويتاي أبا عودو وقينا زلنا أو وقها أنت هتقبر زاسواي زمارا يسعيرو نقول يا رمش أنا بروفيساي نايفت زمن زنبرة وردت زبهال لازم سبعي قتلوا أبو إسرائيل وردت زر حاجة زبهال زقتلوسي زماراي مغنياتو he is anointed بناك زيابير كبات بناك زيابير قال بناك زيابير منفس زنك أساق السبي بخوينات يكونن سعيرو بأسرازي يكونن سعيرو بتناي كدان ساولا يكونن سعيرو اتوقنا اكزابير يلو مزمور وقنا اكزابير يزغبرو امين دوسم امين دوسم مزمور سمايات كاي زخفت مزمور لب سبي زخفت عمرو سبي زخفت موسيقى حيل اللو عمرو سب لب سب كفت يزبللك يسوس قويتاي يسوس قويتاي قدم حد سباخي امحرنيا سمعيا ليش لا يقول عندي زربا سايكل حجي حلي يبلي له تقولع دحر تي ابوها باستري وايز زودي هاليلويا اخ بالدليو إلوسي تقولعكو حلي يدبل جيت ابوها هاليلويا اخ بالدليو زودي قال إلوسي حلي قبر سلاسي الي لما درف سميع مسيح على هاي لا قبر سلاسي زبل قال ان شاء الله ايثيوبيا درفو قدم قلعك واي زرباك واي كل درف كن حزوا مت موسيقى معرخ عندي حيله غمزلو يبلكم زي سمع سبس موسيقى ينقاس موسيقى تسمعيس مش زم صمموا سبات موسيقى سنس غبروا سب ناتشورالي موسيقى سنس غبري موسيقى انا مزمورنا نا እግዚአብሔር ክብሪ ካፍት መቅደስ ዝውሕዝ ካፍት ና እግዚአብሔር ህላውነት ዝውሕዝ አሜን ዶ ሰምዕ ንክርስቶስ ዝገልጾ ንክርስቶስ ዘግህዶ በኢየሱስ ስም ይሁንልና ብላለሁ أتودادور مسب سبك نعوكم خليو سبك خنوسكم خليو سبك عبي it doesn't matter نسخة هلاونة حسكات متصالحة نسخة presence حسكات متصالحة نسخة قبات حسكات متصالحة نسخة ملخت حسكات متصالحة نسخة إننا إخزابير كبر دي خات زمر زلخة ترايزة قدس آمين كسعسع كلها أداوك حاب كتبل كلها أمل غوي it doesn't I don't care بزعبا خالصة زعما سبا يكونن بروتوكول يكونن عملوا بروتوكول يقولون حواتي حدا إدنا نلعل حواتي خلتي إدنا نقولنا نكبر يلا نقوم دبال just I have to do it نقويته نعود راي يخون أمين دو سم قبل البيت راي يخون بمنفس بحق أنت راي يخون أمين دو أملاخ منفسي تم سجدوا للما تم زملخوا ودما بمنفس بمزمور كخون غل بسبكات كخون غل بمنقصقاس كخون غل كوريغراف سريع كخون غل شبشبا كخون غل ندحري يتبل نقدم يتبل راي كام منفس كازو حزا يخون أمين دو سمع أمين دو سمع أنت عينت مسير إيها ختقلت أنت عينت زي ما خزيم إيها بزمنك يسوع كريستوس قويتاي أمين دو سمع يسوع قويتاي يسوع كريستوس قويتاي تري واللهم حيل مزمور how much powerful it is تري واللهم منقص أملاح عم مدري زقلت منقص سيطان عم مدري زقهدي it's powerful درفي منقص سيطان يقهد مزمور منقص أملاح يدقل كيف حنا نبر رأي وهانسكو وثم ملاخت انت يوم زميرهم مزمور موسين مزمور تقنشن زمورو يزبلنا موسى قدم زمورو ساب سماي تمزجبو أتاود مزمور كم مزجوب يبلك الله آمين نو سمع التقاني له نعم لا غير كأتجت ماله أب سماي مزجوب آمين آمين نو سمع يسوع كريستوس قويتاي
معارخ نديو مزمور موسيقى باور كم زلوه نقرأكم إليه إذا زمان زين إكزابير كبري بحيل خسرح بحيل خلق دليله نقرأكم الله وين يزمرتاج عفته الله ونت عمله زوعه برتعت تواجعت السبات إكزابير مسوم زغونه سبات أمين دوخ سمع كم داويت جاكانو سبات عبرخا عم بس عندبن قتيلهم زموت السبات أمين دوخ سمع يسوع كريستوس قويتاي زماراي مالت أفتقدم جغنا مالت أملاخ زرودو تنبي زنبه رأي زرئي أمين دوخ سمع مسئرة زقلت مالت حجها هم يخصها أمين دوخ سمع يسوع كريستوس قويتاي سو ملختي لما عن تخطانا غير مزمور شمون تعينت شعة عينت أمل خورينا لنا سياتهم هذا معلت صحيفة ورقت كبوكم يسوع قويتاي تم ريت صحافكم مالتي ويكافت فيديو سلازلكم صحيفكم رايوه هذا نجري أبو الزمن زي من قصص المات نبيت كريستيان نموقع بعب نجري يسرح له زبيجس انمي ناتنا نقرأكم على الله دخلنا تايكون قال يكون نحج انترتينمنت زبال منفس مزنا قاعد عكدي كنا ايوه اب كل نجر رخص نجر اب عالم نامنت قبره سدماونت كاتوس بفيلم بغيره مامصيمو كوفيل كخلخ سبكوها فيلم نداراخ نا تزناقع خنداس حكاست الا مامودوها تريننج غورو امروخ انترتينمنت عالم ملو حيز زلو علامو كن رسول يوحنس مطمقي علامو كن سخاخ فتوم كريستوس النجهدو سبات نكريستوس النسبخ سبات علامون عناينا أنا إنسان جن بيسوع عين قرصني آمين آمين دو سمع آمين دو سمع مغنياتنا نحنا بمنفس إلياس يكوننا متينا بمنفس كريستوسنا متين بسرعة كأنه نقرأك آمين دو سمع منفس إلياس قتيلاته منفس كريستوس كتقتل كالته آمين دو سمع آمين دو سمع منفس تنسى سلزلك كابتا أب عالم زلو أبانا زلو سلز عبي سعرنا يميننا مزمور دلينا لنا حج زيما دلينا لنا موسيقى دلينا لنا منفس عملاخ زنك أساس مستيرات عملاخ زقلت أمين دوخ سمع زنبه زرعي عمونكو نازم مركا خلقها زرع خايو تنبيتا وقالك تزارب عليك ملاخ تزارب عليك أمين دوخ سمع حجي مزمران كلنا بزدل لنا قطعمو يغدو أمين دوخ سمع نحواتكم نازمركم نحواتكم دا تلامامدكم ناتكم كاغطوم صحافو أمين دوخ سمع يسوع كريستوس قويتاي أجندة نخلهم جزينا هم بكم هناتهم تصحفوا مزمور مليات متصالوا أبزخا خوف قبل زمت أسب كريم مزمور شيت قال له أدي سبعة مسمعه أيوة شوكت أزي ملكت ناي منفسه دخنت كم زلوا ملكتي مزمور ناكزيابير أقل قلوتي آمين ناكزيابير أقل قلوت أشياء أني نعم بقى بهم متقبل كا بهم يغاتب أمين دو سمع يسوع كريستوس قويتاي يوتيوب كا هتصبق لك موغوس كتركب قال يكونن it's not about that السخا أقل قال برهاني خا زينك عينما يعوش تخلو أمين دو سمع لسبات إمبرس المقبار يكون كانت زمر نعم لك عم مدرخ تقلصو يخاتزا أمين دو سمع أمين دو سمع يسوع كريستوس قويتاي كابزلنا يتسينا هنصلينا هنودينا هاليلويا يسوع كريستوس قويتاي آمين لو ما أنتي بشم يسوع كريستوس مسجار كوين الله آمين مسجار كوين الله